السلام عليكم ورحمة الله وبركاته. مشتركاتي العزيزات، مرحبا بكم في قناتي. لا تنسوا الاشتراك وتفعيل الجرس ليصلكم الجديد. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne. Aujourd'hui on va faire la pâte brisée. Elle est très facile, sauf qu'il faut suivre les étapes, c'est tout. نديرو اليوم بإذن الله لاباط بريزي والعجينة المكسرة، وهي سهلة، عندها برك طريقة باش تستخدم باش تنجح وما تجيش بعد يابسة. هنا درت coupé en dés et vous faites rentrer le beurre dans la farine. J'ai rajouté du zeste de citron. Mais essayez de ne pas pétrir la pâte, juste comme on fait comme un ciseau. On coupe la farine avec le beurre. حاولوا ما تعجنوش العجينة، جست تدخلوا الزبدة هذيك بالأصابع كيما المقص، هي تقعد أجزاء هكاك. ونزيدوا صفار البيض وماء بارد مثلج بعض الملاعق، جست تلوحوا بالملعقة وتشوفوا وتلموا، ما تعجنوهاش، سورتو ما تعجنوهاش. لو كان تعجنوها ماهيش راح تصلح وما تجيكم يابسة. Je rajoute de l'eau, le jaune d'œuf et de l'eau glacée cuillère par cuillerée. Juste le faire rentrer dans la pâte et puis la ramasser. Même si ça vous paraît qu'elle n'est pas bien mouillée. ندخلوا هذاك العجينة في بعضها بلا ما نعجنو، ونديروها في ورق شفاف، ونحطوها في الثلاجة لساعة باش نقدروا نستعملوها. Voilà, on ramasse la pâte et on la met dans du film alimentaire pour 1 heure pour pouvoir l'utiliser. هاي العجينة تاعنا. هنا بعد ما بردت نديروها بين ورقتين الطبخ ونقنطوها. Après que la pâte soit refroidie, on l'aplatit entre 2 feuilles de papier sulfurisé et on la met dans le moule. On peut mettre de petits moules de tartelettes. On peut conserver la pâte plusieurs jours au réfrigérateur. نقدروا نحتفظوا بهذه العجينة 3 أيام أو 4 في الثلاجة، وتقدروا تكونجليوها مدة 3 أشهر. On peut la congeler aussi pour 3 mois. Voilà la pâte aplatie. Je la mets dans le moule à tarte. هنا العجينة بعد ما حليتها مليح درتها في القالب تاع الطارطة ونشكلها مليح. هنا كي نشكلوها نحيو الزوائد
quand on la met dans le moule, on enlève le surplus pour avoir une tarte bien faite. Après, on la remet au réfrigérateur pour 1 heure ou plus, pour qu'elle conserve sa forme quand elle cuit. ومن بعد نردوها للثلاجة لمدة ساعة أو أكثر باش تحتفظ على الشكل تاعها، لأن هنا بعد ما عاودنا خدمناها الزبدة تولي كي اللي تذوب. كي تلوحوها في الفور ديريكت راهي تفسد الشكل تاعها وتهبط خلاص. لأن بعض البنات يقول لك كي نلوحوها في الفور هاي تصغر تروح الشكل تاعها. Voilà, on la pique avec une fourchette. Je l'ai remis au réfrigérateur pour 1 heure ou plus. Voilà ma tarte bien froide. Je la mets dans un four bien chaud jusqu'à ce qu'elle dore bien. هنايا هاي بعد ما جبتها من الثلاجة درتها رحتها في الفرن وحمرتها مليح لنصف ساعة أو أكثر. من بعد تقدروا تستعملوها أو تحتفظوا بها في الثلاجة لمدة شهر أو شهرين. وبالصحة والهنا، ولا تنسوا الاشتراك وتفعيل الجرس ليصلكم الجديد. وفي أمان الله. Au revoir et à bientôt.